الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شما مرچی کہ مراگش وشی سہب ءَ۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمئے وشی، شمئے خوشی برجاہ بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ، تیوگی پاکستان ءَ، در ملک ءَ، ہمایانی ہوار وش بہ بات، خوش وش گرنچ بہ بات۔ گلیں چاروکاں، شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگا بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمئے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز ہما مردم کہ نادراہاں، اللہ پاک آیاں زوتا صحت تندرستی نصیب بکن، مردم کہ جیڑہانی دیمپانی کنگیاں، اللہ پاک آیانی جیڑہاں زوتا خلاص بکن۔ یک دگہ ما مرچی مئے دعایا یک دگہ دعائے ایڈ کنگ لوٹاں کہ ہما مردمانی دماغا بازیں ردی نیگیٹیوٹی چکارے پرے، اللہ پاک آیاں بھی اودا چہ ہلاس بکن اور مردم پازیٹیو ببن۔ مرچی کہ مئے مراگش ءِ توکا ہنچو ما گپ جا آ پازیٹیوٹی ءِ، گڑا ما گوشاں کہ ما شریں چیز، چی گوشنتی، پروموٹ بکنیں، پازیٹیوٹی ءِ دیما بیاریں کہ مردم ہرچ چیزے باروا پازیٹیو بسوچاں، پازیٹیو۔ اگاں ما یک ولاگے چارگئیں، ما یک ٹک ٹاکے چارگئیں، یک ما کوئی بھی کانٹینٹے چارگئیں، مئے یہ جو استی ما گوشاں کہ لہتیں مردمانی عادت بئی، عادت جو استی بدل بھی فطرت تہا کہتی۔ مردم چونا کہ اگاں ما یک ولاگے چارگئیں، یک ویڈیوے چارگئیں، منی دماغ ہائی جو استی کانٹینٹ سرا نہ رو کہ یہ چے بنینتا، ہا چے پیش دارگے، کجا وتی کلچر پیش دارگے، کجا وتی جو استی ہنر پیش دارگے، کجا یک شر گپے منا دے گئی، جو ہائی گپا چے منا سرپدی زورگ لوٹی، ما کدی بھی اودا نہ رواں۔ ما چے کناں کہ اشرا گوشان سرا نئیں۔ ایشی گد چوشاں، اے ما باڈی شیمنگ ءِ نیمگا روی، ایشی پونزی پیمی، ایشی جو استی فیس اے وڑے، ایشی دیمی پیمی، ایشی اگاں ما گوشاں کہ یکے سکا تی لاگری، یکے سکا تی زنڈی، ما پرچہ اے درسیں چیزانی نیمگا روی؟ ما گوشاں کہ دگہ ملک بھی ہستاں، دگہ چاگرد بھی ہستاں، ہر چاگردانی توکا ہی پیمی چیز بئی۔ بلے ما گوشی کہ ما وتی بلوچ چاگردا پلگار بکنیں، جو ہستے پلگارے، ایشی توکا ہنچی بھی چیز ہستاں کہ مردم ہستاں کہ ہاں، اے چیزا نیگیٹیو بھی زیرا اور ما ہمائنی دماغ تہا چی نیگیٹیوٹی ہلاس بکنیں تاکہ سرجما مئے بلوچی چاگرد جو ہستی پلگار بھی بی۔ شرین؟ نوں ما ہنچو گپ جنگ ءَ اتاں پازیٹیوٹی ءِ باروا، گڑا مرچی مئے مراگش ءِ توکا اتکا مئے باز خاص، خاص، خاص گیسٹے، آ یک زالبولے او آ وتی جو استی ہنر ءَ، وتی کلچر ءَ، او جو استی وتی ٹیلنٹ ءَ، وتی شوق ءَ، وتی جنون ءَ، یوٹیوب ءِ ذریعہ ءَ، یوٹیوب ءِ وسیلہ ءَ، ولاگنگ ءِ وسیلہ ءَ، ویڈیوز ءِ وسیلہ ءَ، سوشل ویب سائٹ، انسٹاگرام ءِ وسیلہ ءَ جو استی مردمانا پیش داری۔ او ما آئی ءَ وش اتک کنیں مرچی کہ مراگش ءِ توکا۔ ما باز خوش آں، باز ایکسائٹڈ آں کہ یک انچیں زالبولے منی مراگش ءِ تہا اتکا، جو استی گوشی کہ ما اے دنیا ءِ تہا سرجما نیگیٹیوٹی ءَ ہلاس کنگ لوٹاں۔ ما گوشاں کہ ہرچ مردم پازیٹیو بہ بی اور پازیٹیو سرپد بہ بی، پازیٹیو بسوچی۔ مئے دل ءِ جہلانکی چہ وش اتک کنیں مرچی کہ مراگش ءِ توکا رابعہ بلوچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے، جوڑ ئے، وش ئے، طبیعت وش ئے تئی؟ الحمدللہ وش، تو جوڑ ئے، وش ئے؟ الحمدللہ، الحمدللہ، ما وش ئے، تو اتکگے ما باز وش آں۔ منتوار شما منا انچو مطلب ادا توار کتا، انچو دوستی داتا، انچو محبت داتا، وتی چینل ءِ توکا انوائٹ کتا، تو باز باز ما وش ٹی وی شمے منتوار آں۔ اور ما گوشاں کہ مئے وش چینل ہما یک زالبولے، ہما یک نودربرے، ہما یک بلوچے یا دگہ چاگردے مردمے بھی ہایا چارگیں کہ ہا محنت کنگیا، کار کنگیا، گڑا ما ہایا جیسے آئینی دلبڈی کنگے واسطہ، اپریشیٹ کنگے واسطہ وتی مراگش ءَ ضرور توار کنی اور تو یہ چیزیں ڈیزرو بھی کرے کہ تو جیسے پازیٹیوٹی شنگ کنگے۔ تو کم وتی بارے ءَ مارا سرپدی بدے۔ ما وتی بارے ءَ تو انچو مطلب من ترا گوشاں کہ من بیسیکلی منی ابا جو استی، مطلب منی فادر، آئی پت جو استی واجہ صدیق صبرو، آ جو استی آئی بلانگ کوتا بلوچستان ءَ چی، اوکے، من ٹیڈل بلوچستان ءَ چی، گڑا آئی رند آ رشکن مائیگریٹ بیتگاں، ہمدا کراچی اتکگاں، گڑا منی ابا وغیرہ جو استی ہمدا پیدا بیتگاں، من بھی ہمدا پیدا بیتگاں۔ اور پدا ما جو استی بیسیکلی منی یک کسانوکی وتی مئے یک فیملی ہے جو ما ہمدر یک ماتے، ما پتے، یک کسانے کی گوارے، یک کسانے کی براتے۔ اور من وت بیسیکلی جو استی ماسٹرز کتا، انی ریسنٹلی ما وتی ایگزامز داتگاں سوشولوجی توکا۔ تو ہمے منی جو، مطلب من جو ہستاں نا، من وتی لائف ءِ ترا ایکسپیرینس ءَ گوشاں۔ من وتی لائف ءِ توکا کسی چیزے توکا چہ کم نیاں۔ من ٹیچنگ بھی کت کناں، من دگہ بھی پلیٹ فارم ءَ کت کناں۔ لیکن من ہر جاگہ توکا رواں، من یک چیز دیتا کہ اودا منی ہنر ءَ کس نہ چاریتے، فوراً منی باڈی شیمنگ ءِ سرا کاینتے۔ ایون تو کسی جاب ءِ توکا بھی روے، ایون تو ٹیچنگ ءِ توکا بھی روے، حتیٰ کہ منی فرینڈ گوشا، "اے تئی باڈی شیپ ءَ گوں من چی کاری اسکول ءِ پرنسپل ءَ، آ پہلے بچاری تو صحیح، ڈیمو تو بزیری کہ تو چتو وانین کت۔" انا، بلے بلے اسکول ءَ نہ بھی کر تو روے۔ ایون آ پشتا گوشا کہ مطلب، she speak well English, English بھی چو وش ہبر کا، ہر چیز وش ہبر کا۔ مطلب، اگر من کسی ریفرنس ءَ چی بھی شتگاں، لیکن ایشی کہ ویٹ بازی میر کت نہ کنے۔ تو مطلب من سمجھا، گڑا من سوچت کہ من وت چیزے کنگی لوٹی نا کہ منی وتی چینل ہے، من وت ایک چیزے، گڑا من یوٹیوب ءِ سرا اتکاں۔ من یوٹیوب ءِ سرا اتکاں، گڑا من کسانکی ولاگے شروع کو، کسانکی ولاگے بنانے جو ڈیلی بیسس ءِ سرا، وتی ماما ءِ گوما، وتی کسانکی گوار ءِ گوما، اور وتی لائف اسٹائل جو استی، شیئر کنگ شروع کو ما وتی۔ اودا بھی لیکن مردم باز نہ اتکا۔ تو منی یک دفعہ تو من باز فرسٹریٹڈ بھی بیتگ وپتگاں، تو من یک ویڈیو بھی بنائے تو اتکو باز من گروگا لگے تا۔ تو کہ من گو بھئی، من باز زیادہ درستن زارا، درستن چہ من زارا۔ لیکن گڑا منا پدا ہمے کپا گڑا پازیٹیو مردم بھی ملنتے نا۔ گڑا آئی نا منا باز سپورٹ کو کہ انا تو چو مکاں، تو بنائن ولاگ، تو ای ولاگ انچی باز مردم کندنتی، باز چک تو باز زیادہ خوش بینتی۔ گڑا پدا، پدا، پدا ما بنائن وتی ولاگ، پدا ما شروع کو وتی روٹین توکا اتکا۔ حالانکہ من جو استے انچی فیملی چی بلانگ کنا کہ اودا، ماما سائیڈ چے کہ جنک کنا وانگی بھی پرمیشن نہیں۔ آوشا کہ جنک زالبول جو استے بلوچانی توکا ونت نہ کنا۔ مطلب جنک آو منی جو من منی آج فیملی چی جیسے من بلانگ کنا وتی ماما سائیڈ چے ماتے کپا چی آ فیملی توکا انچوشی کہ جنک کنے کوئی حیثیت ہی نہیں ہسٹری توکا۔ نہ آ جیسے جنک کوئی معنی ہی نہ کا، نہ آ ونت کا، نہ آ آئی یک پراپرٹی توکا کوئی حصہ رسی، آئی نی وتی رولز آ منی ماما فیملی توکا کہ من جیسے ایون منی ماں جو استی ماشاءاللہ سے انی باز پرنسپل اسکول ہے، ٹھیک ہے، ماشاءاللہ۔ لیکن منی ماں تو بگو انچو ونتا کہ آئی پیپر بیتگا، پیپر چی یک روچ پیسر آئی کتاب درست سوچک بیتگا کہ تو بلوچ جنکے تو ونت نہ کنے۔ بس آئی اللہ آئی روانتا، بنک تو ڈاکٹر بنک لوٹے دگے تا، لیکن آئی ونت نہ کو، کیونکہ مئے توکا انچوش کہ جنک ونت ہی نہ کا۔ گڑا اے پلیٹ فارم ءَ یک تو بگو باز بلائیں یک ابری بیتا، منی واسطہ ایزی نہ بیتا، لیکن منی بابا ءِ سپورٹ بیتا، کیونکہ جب چوکے سجن چی پیسر حق تو پتے بھی۔ جب پتے جب منا سپورٹ بیتا کہ من پتا اشتا تو ہر چیز تی گشان توکا، ہر چیز توکا، تی عزت توکا تو کت کنگ لوٹے تو بکا، کیونکہ مئے بلوچ قوم اے چیز ٹیلنٹ کم نہیں، بلے ما ٹیلنٹ وتی چھپائے نہیں۔ ما وتی مردمانا پشت چکی، ما وتی مردمانا پشت چکی، ما گوشی انا تو کت نہ کنے تو جنک کے، جنک، مئے توکا جنک، مطلب جنک انچی چیزے کہ ہچ کت ہی نہ کا۔ جنک کا مارا مطلب پابند کنگی، ہچ کنگا نیلگی، ایر یک نیگیٹیو چیز یہ نوٹ کنگی، سریگ دن نہیں۔ میت تئی پچاں، گشان تئی سر چیا نہیں۔ ایون اگر اے درو چیز بھی کتگا نا، گڑا نیل پینٹ جنگے آئے گی ٹی وی سرا۔ مطلب ٹینٹ جتگی۔ اے چونی جنکی رو، مطلب کوئی نہ کوئی نیگیٹیو بلوچ توکا جنک تو اے چیز مئے توکا منا لگی زیادہ کندے کلاگ گرے۔ اگر ہمودا مردم پازیٹیو مردم بھی ہستا، آئینی وجہ چہ تو مرچی ما ادا نشتگا۔ پازیٹیو مردمانی وجہ چہ تو ما ادا نشتگا۔ اگر آ ہستاں گڑا رابعہ بلوچ چینل اچ مطلب لو ملتا، رابعہ بلوچ مرچی وش ٹی وی توکا نشتا، تو آئی وجہ پازیٹیو مردم آ، لیکن ایشے کہ نیگیٹیو مردم بھی ہستا، لیکن اللہ ایشاں ہدایت بدنتے جو نیگیٹیوٹی پھیلانا اور اللہ مئے قوم دل توکا اے مان بکنتے کہ بلوچ جنک بھی کسی انچ کم نیا۔ ہمچو مرچی بلوچ جنکانی توکا ایجوکیشن مانے، ہمچو شی بلوچ ہمے چوک جو ہستے، ہمے بکس پرچیز کننتے، ہمچو ایشانا ریکارڈ پروشتگا۔ بکس لائبریری چی ہمچو تعداد توکا ہمچو ایشانا بکس ہمے پرچیز کتگا۔ تو مطلب بلوچ کسی چی کم نہیں، مئے قوم جنک کسی چی کم نہیں۔ اے چیز جو ہستے مارا سمجھگ لوٹی۔ لیکن اللہ ہی شانا سمجھائن کت کا، ما تو دعائی کت کنے۔ باز خوبصورت وتی لیکن بچار ہرچ مردمے یک ڈول نہیں، اول ابر نا۔ انی بلکہ من انچی مردماں کہ من اگنور کتگا اے درو ابر، لیکن انچی باز مردم بھی ہستا جو ایشانی اے نیگیٹیوٹی باز سیریس بھی زیرا۔ ہاں، ایشانا سوچگ لوٹی نا، کیونکہ ہرچ مردمے یک ڈول نہیں۔ من چلو انچوش مردم کہ اوکے، منی ویسے پرسنل جو استی نیچر بھی انچوش ہے کہ اگر کسے من چیزے گو، من آئی افیکٹ اونلی فار 24 آورز، آفٹر 24 آورز من انچوش سمجھتا، آ مردم پدا من ملی، ما یہ گو ما بالکل نارمل ہاں۔ اے منی نیچر ہے تو کوئی چیز مانی۔ لیکن ہرچ مردم اے ڈول نہیں نا۔ اگر مردم یک نیگیٹیوٹی پلانی، آ سوچگ لوٹی کہ آئی نیگیٹیوٹی یک پڑی پلانی رو، لیکن آئی گو ما دیم والے زندگی سرا چنچو افیکٹ بیگی۔ آئی لائف سرا چنچو افیکٹ بیگی، چنچو مردم سٹریس سے تو کو بھی شن نیگیٹیوٹی وجہ چی روا، انزائٹی وجہ چی روا تے۔ اے جو جیسے الٹا الٹے جیسے جو ایک کمنٹ بھی کنن تھی کہ کمنٹ تو کو بھی شن گپ بھی کہ شما لوٹے کہ شما سرا شر ہی کمنٹ بیگ لوٹی۔ شما بیڈ کمنٹ لوٹے ہی انت۔ شما ادا اتکے کہ تو گڑا پہ بیڈ کمنٹ کنے، ہرچی مرضی کہ شما بیڈ بکنے، تب گوشے تے چینل والا پسند نہیں آئے گی، بگوشے تے ولاگ مارا پسند نہیں آئے گی۔ لیکن اے مطلب تو باڈی شیمنگ کنگے، تو فیملی آنی سرا روگے، تو اے وہ جام کمنٹ تھا۔ اے کجام گپ ءَ؟ ما کمو گپ جنگ لوٹاں وتی گل ءِ چاروکانی گوما کہ ہنچو ما کمنٹسانی بابت ءَ گپ ءُ تران کنگ ءَ اتیں، گڑا ما گوشاں کہ من اے چیز ءَ کلیئر بکناں کہ کمنٹس چی یے؟ تئی دست درد نہ کناں تو 2 سیکنڈ ءِ توکا یا اگر تو گیش کم تحریر لوٹگ ءَ تو آئی ءَ ویسے بھی زیادہ 100 لیٹر چہ گیش ٹک ٹاک وغیرہ الاؤڈ نہ کناں کہ تو بلکھ چیزے نا۔ ہاں۔ اور تو کمنٹ لکھے، ترا 5 منٹ لگے، زیادہ سے زیادہ 10 منٹ لگے، شرے؟ تو تی کمنٹ لکھے۔ تئی 10 منٹے، تئی 5 منٹے کمنٹ وجہ ءَ یک مردمے زندگی تباہ بیگیں، یک مردمے ڈپریشن ءِ تہا روگیں، یک مردمے جو استی گروگیں، یک مردمے پورا زندگی مگوشگیاں کہ ہا وتی زند ہلاس کن ہمے شمے کالی کامنٹسانی وجہ ءَ چی۔ اے پیمیں بازیں کیسز اتکا۔ کجا ہا بلوچ زالبول بہ باں، زالبولانی ابید مگوشاں کہ مردین بہ باں یا کسانیں چک بہ باں، چیا ما گوشگیاں کہ خودکشی ءَ کہ مردم خودکشی کنگیاں، سوسائیڈ کنگیاں، پرچہ شی شرح انچو گیش بوہان؟ ہمشی کہ ما لہتے مردماں یکی مذاق بنینگ، بچہ مذاق کنگ، مذاق بنینگ، مذاق اڑینگ، شنی توکا باز ڈفرنس است۔ ہاں، دو ڈفرنٹ ہبراں۔ آؤ۔ شرے نا؟ الگ الگ ہبراں۔ ہنو اگر من اشتی کہ ما یک دومی ما مذاق کنگے، ہاں، شرے ما کندگے، اے الگ گپے۔ اگر من تئی نقصان یا کس مردم پرفیکٹ نہیں۔ کس پرفیکٹ نہیں۔ کس مردم پرفیکٹ نہیں۔ منی توکا بازی نقص استاں، آئی توکا بازی نقص استاں۔ بلے پرچہ ما ہما مگس کے وڑا بلکہ کلی ما زخم سر روی نندی۔ ما زخم، مارا زخم دوست میرے شرو۔ پلانی سرا لگی۔ بچہ اے مذاق ما کنگے۔ ہاں۔ ہاں۔ مذاق اشی ءَ را گوشاں۔ او مذاق بنینگ کسی ہا گپ باز ہلگی۔ ما گوشاں کہ دنیا باز خوبصورتے، دنیا باز رنگینے، رنگا چہ چکاریں۔ ما پرچہ اشی خوبصورتی ءَ نہ چاریں؟ ما ہر وہدا دنیا خرابی ءَ چی ءَ زیریں؟ ما نیگیٹیوٹی چیا پھیلائینے؟ ہاں۔ مارا پھیلائینی، مطلب نیگیٹیوٹی سپریڈ چیا کنگی؟ ہاں۔ مارا صرف وتی لائف دگرانا کندگ و کلاگ چیا زیرگی، دگرانا ہرٹ چیا کنگی؟ مطلب اے دنیا باز مختصر ہے۔ بالکل۔ اے دنیا باز مختصر ہے اور شہرن یک دگی دنیا بھی ہستے جو شاید گوشنتے کہ اگلا دنیا ادھر بچے گوشی، ما میمز بنیتا۔ بچا منے میمز بنائینگا چی، اگر شمئے لوگ چلنے گئی، چینل چلنے گئی، گڑا بس صحیح ہے، گڑا ماشاءاللہ تعالیٰ تو منا انچو قابل کتا کہ من وتی واسطہ تو ہچ کت نہ کو، لیکن من دگرانی واسطہ انچو کنگے کہ منی ذریعے چی آئینی چینل چلنے گئی، منی ذریعے چی میمز بنائینگا۔ ما چونے کہ بعضی مردم ہی چیزاں نہ سمجھی کہ یک چیزے میں ادا کلیئر کناں۔ کہ بعضے مردم حرام اور حلال پیسہ نا، اے چیزا مردم کانسپٹ اشانی اشی کہ اگا کسی جوا لیب کنگے، کسی شراب با کنگے، کسی ردی کار کنگے، اے درو حرام آ۔ حرام آ۔ شرے، ما اگر کسی مئے مذاق وجہ چی اگر کسی دل رنج بہ گئی، ہاں۔ اے حرام نے، اے وہ حلال ہے، وہ مذاق ہی۔ اے چیز سرپد نہ با۔ ہاں۔ اور ہما مردم ما گوشگیاں کہ روسٹنگ کنا شرے۔ او جو استی مردمانی حوالے ءَ چی یا دگہ حوالے ءَ چی، شی آواز چوشی، ایشی ای پیمی غلطی گپ جتا، ایشی پرچہ چو کتا، ایشی پرچہ چو کتا۔ بجائے آئینی شری ءَ چی۔ بچا پیسہ کمینگے سوشل ویب سائٹانی سرا دو طریقہ ہستی۔ تو یک مردمی شری چیزا بھی چوشین کنے، بس ہمشی کہ آئی ترا کمو محنت لوٹی، ہاں۔ ترا کمو واد لوٹی آئی توکا، ترا کمو ٹائم درکار ہے، بس ہمشی کہ ما محنت نہ کنی۔ محنت کرنے لوٹی، ما دگرے چینل چیزا زیرگ لوٹی، جیسے من گوشاں کہ منی ٹک ٹاک سرا پرسنلی کوئی I D نہیں، لیکن منی ماشاءاللہ مردمان منی، اے بھی یک غلط طریقے نا، وداؤٹ پرمیشن منی ویڈیو کس کو دگے، ٹک ٹاکانی سرا مان کو دگے، وتی چینل ہمے چلائیں۔ اچھا، من ایشانا میسج بھی کناں، کیونکہ بعض اوقات منی یک ویڈیو بیتا جو گروگ والا بیتا، من باز انزائٹی توکا مان کتا بیتا۔ تو من ہمے اود یوٹیوب سر چہ ڈیلیٹ کتا، لیکن ٹک ٹاک سر شتا بیتا، نی من آئی را میسج کو، من گو، پلیز، میری ریکویسٹ ہے، آپ میری ویڈیو کو ڈیلیٹ کر دیں، میں نے فرسٹریشن میں آ کے ڈال دی تھی۔ لائف ہے، من بھی انسان ہاں، فرسٹریٹڈ پہ۔ دیما چہ چل نکلو یہاں سے۔ من حیران، من یہ ریپلائی دے کہ منی ویڈیو ڈیلیٹ کرنا تیار نہیں۔ رندا ما یہ باز رپورٹ جات، باز چیز کو گرا ہمیں ٹک ٹاک کے پالیسی تو کوئی کچھ کہ انچو آسانی چی ویڈیو اودے چی ڈیلیٹ نہ بیا۔ تو بس گرا یہ رند من یل دات، من گو نشانہ چی کت کرے۔ یکی دو یک مردم ترا یہ ریکویسٹ کرنی تو یہ ویڈیو ڈیلیٹ، اگر ترا منی دگہ شری شری ویڈیو پسند ہے، آ منی چینل سر مانا اوکے تو من تو ویسے آئیے بھی حق کنے کہ تو منی ویڈیو دزی کنے تو وتی چینل سر لگائے تو لیکن چلو تو آئیے بل لگائے۔ لیکن آ چیزیں میں ڈیلیٹ کتا تو آئیے پشتا بھی کپتے گے۔ لیکن چی کنا، یہ مردم پدا تو بدتمیزی بھی کنگے کہ منی ویڈیو بھی تو لگائیں تا، یہ بس یہ دارگ نہ بیا۔ بالکل، او ہمیں گپی ہنچو ما گو کہ پیسہ کمینگے وتی یک دو طریقے کہ شری ویب سائٹ اچھی تو مطلب شری کار کنگے، یہ تو کم محنت، دومی ہمشی تو کسی ویڈیو زیر او آئی ویڈیو توکا آئی نقصان کش، چار پنچ مردم کہتے کنداں، آئی شیئر کنا اور ایشی چی تی اکاؤنٹ جو استے بوسٹ بیتی اور ترا جو استے اودا چے زر رسی۔ اور میں شمارا بگوشاں کہ کسی جب میں گوشاں کہ دل رنج کنگ اگر حرام انت، گڑا اے پیسہ کجا چی حلال؟ اے پیسہ، مطلب، حرام ہے پیسہ جو بھی نا، آ تو چنچو روچ ورے۔ بالکل آؤ۔ یکی تو کسی حق ورے، جیسے کسی حق ترا گونا یہ تو ورگے، تو کسی حق چنچو روچ ورے، تو یک روچے ورے، دو روچ ورے، سر، اگر تو چرے سر، تو سر زندگی بھی تو ورگئی ہے، انچو تو آئی حق زورتا کہ تو وتی لائف شر کنی۔ لیکن اشرف یک دگہ زندگی بھی ہستے۔ یا ہاں، زندگی گار بیگواہ کتا۔ اللہ تو چی جواب دے؟ بالکل آؤ۔ کہ تو یک حرام ورگے، تو دگرے حق ورگے، دگرے چیزا تو ورگے، یا دگرے چینل آئیے چی تو میمز بننگے، وتی پیسے کمائنگے، یا دگرے پراپرٹی تو ورگے، اے درو چیزیں تو، اے دنیا تو کنگے، لیکن آ دنیا تو روے تو چی کنے؟ یا شرن آ دنیا بھی تو ہستی نا، اللہ نے شما چی جواب دیت؟ اور انچی مردم ترا پتہ وتی زندگی چی بس فرسٹریٹڈ بیا ویسے۔ آ وتی زندگی چی خوش نہ بیا، دگرا بھی خوش دیت نہ کنا۔ بالکل آؤ۔ یک جیلسی والا فیکٹر کہتی نا کہ پرچا یہ وتی ولاگ توکا، کہ ما گوشے کہ ہما مردماں کہ آئینی فیملی تہا کوئی وتی ہچ عزت نیستی۔ آئی فیملی مردم وت بیزار ہے، یک چڑچڑا پنے بیتے نا مردم، یک جیلسی والا فیکٹر کہتے اور یہ پہ بھی مردم آرا ما گوشاں کہ چو مچارے ہیں نفسیاتی مردم۔ نفسیاتی بالکل۔ مردم، بالکل۔ پرچا کہ ہاں یہ چیزیں چارا کہ اے زالبول چیا وتی فیملی گوما چو خوشی، چیا وتی فیملی گوما گیدرنگ کنگئے، چیا اے وتی چو اسے تو کوکنگ کرے، انگا منی یاد ہے چو ما مراگش چی پہلے تھی ما گپ کو کہ تو مائے سنا کنٹرول والا آ منی برات وجہ جو من ترو کو یہ ہر چیز دے تو کو ہم فرائیڈ چکن والا ہم یہ نہیں کرسپی جو نام لگے نا برانڈز کامنٹ بھی بن گئے تھے شی مچھی یار بھی انگلش طریقے بچ گیا۔ اچھا، من وتی مائیگا ڈول نہ پچا، لیکن آئیے واسطہ منی ماما گوشی کارن فلاور بجلی کمو بلے کرسپی بیتے۔ آؤ۔ نی ہمیں گوشی کہ مچھی بھی انگلش پیما بچ گیا۔ بعض مردم پدا کہ اینو کارن فلاور چیے۔ آؤ۔ آؤ، تو یہ والا کمنٹ بھی مطلب، اے پہ بھی کمنٹ شر نہ نا، کہ تو یہ کانٹینٹ حوالے اچھی گپ جنگے۔ ما گوشے نا کانٹینٹ پسند نہیں تو بگو کہ تو چیا مائیگے سرا کارن فلاور بالکل، جتا، ما گوشے کہ میں ایشی سرا گپ بکنی، بلے انو واد بیتے گونڈوی بریکے۔ بلے چاروکا، ما انو زیرے گونڈوی بریکے، بریکا بعد مراگش برجا کنے۔ وش اتکے منی وش وشی گلے چاروکاں، ہنچو ما گپ و تران کنگے تھی۔ ما گوشیں کہ مرچی مئے پروگرام ءِ توکا یک ما ہنچو ساری گو یک خاصی گیسٹ نشتہ، مئے خاصی مہمان نشتہ ہو، ما باز انجوائے کنگے، مشے کہ ما باز خندگے ہیں، باز خوش ہیں، باز گل اور شمار بھی گوشاں کہ شما بھی بروتاں، جو استی رابعہ بلوچ ءِ آئی یوٹیوب چینل ءَ جو استی بلوچ فیملی نام سرا ہیں اور اودا بروتاں آئی ویڈیوز بچارتاں، شریں شریں کامنٹ بکنتاں، پرچہ کہ گپ اشیں کہ ما لوٹیں یک زالبولے، ہا بھی بلوچ زالبولے کہ آ دیما در اتکا وتی کانٹینٹ ءَ وتی کلچر ءَ شنگ کنگیں، گڑا پرچا نہ ما آئی ءَ اپریشیٹ بکنیں۔ ہنچو وش نیوز ءَ ہا زالبول توار کتا، جو استی وشی سہب ءِ مراگش ءِ تہا آئی دلبڈی کنگ ءِ واسطہ۔ گڑا منی وشی وشی گل چاروک جو منا باز عزیزاں او منا جو استی منا ہو منی مراگش ءَ باز دوست دارا، گڑا آئین من شمارا گوشاں کہ شما برویتاں بازیں مہر بدیتاں آئی اکاؤنٹ ءِ تہا۔ ہما مردماں کہ آئی جو استی آئی ءَ را دلرنج کتا، چیزے وہدے واسطہ آئی ءَ وتی اکاؤنٹ بھی بند کتا بیتا۔ من گوشاں کہ شما برویتاں بازیں مہر آئی ءَ را بدیتاں، شریں شریں کامنٹ بکنیتاں تاکہ آ خوش بہ بی، گل بہ بی۔ ہرچ مردم وتی لائف ءَ انچو خوش بہ بی، گل بہ بی۔ من گوشاں کہ آئی ءِ کانٹینٹ ءَ چہ اگر ما گوشاں یک چیزے چارے، او اگر مئے، گوشاں کہ یک ٹیمے واسطہ، 2 سیکنڈ واسطہ، 5 سیکنڈ واسطہ، یا ہمیچو آئی ویڈیو ڈیوریشن ما آئی چارے، ہمیچو آئی ویڈیو وہدے آئی چارے، اگر آ ٹیم ما گلیں گڑا دگہ چے لوٹی؟ اے ما گوشاں کہ دنیا ما ہنچو کتا کہ مارا ہنچو لگی کہ ما بس، نی مارا دنیا گوازینگی ہے۔ ما پرچا کلی دنیا ءِ گوازینگ ءِ سوچگیں، مارا اے دنیا انجوائے بھی تو کنگی ایں۔ اے دنیا ءِ توکا باز ما انچو گو کہ دنیا ءِ توکا باز رنگاں۔ مئے وتی ثقافت ءِ، مئے وتی کلچر ءِ توکا باز رنگاں۔ ما وتی کلچر ءِ رنگا شوہاز بکنیں، بلے ما اے کارا نہ کنگیں۔ ما دگرے ردیاں، ما دگرے غلطیاں، ما دگرے غلطیاں بھی بل ما دگرے جو استی نقص ءَ شوہاز کنیں کہ آئی توکا چی نقصے۔ مئے مراگش جو استی پازیٹیوٹی ءِ دیما کاریتی، گڑا من گوشاں کہ منی گل چاروک بھی ہمے کارا بکناں، شما بھی شریں گپ پازیٹیوٹی ءَ شنگ بکنیتا۔ ما پدا وتی گیسٹ ءَ ما گپ و تران کنیں و آئی ءَ جست کنیں کہ انچو وانگ و زانگ ءِ حوالے چہ آئی گو کہ ماشاءاللہ ما ماسٹرز بھی کتا سوشیولوجی توکا۔ اور ما جست کنیں کہ دیما چی کنگ لوٹی او بلوچ زالبولانی حوالے ءَ چی اے چی کار کنگ لوٹی وتی جستی یوٹیوب چینل ءِ وسیلے ءَ چی۔ نوں تو مارا بگوشی حوالے ءَ چی۔ من ویسے وتی ایجوکیشن تو کمپلیٹ کتا، لیکن من دیما منی کوئی جاب وغیرہ کنگے تو ارادہ نہیں۔ منی ویسے جو بیسیکلی جو استے کہ من وتی بلوچ جنکاں سپورٹ کنگ لوٹاں وتی تھرو، کیونکہ منی کرا جو ہرچ مردمے کاینتی آ لوٹاں منی چینل ءَ پروموٹ بکنے، من وداؤٹ آسکنگ دیم I channel ءَ کو چی چی نہیں، من اینی چینل ءَ پروموٹ کراں، لیکن منی جو استے پہلا شرط یہ کہ چینل کو چیزیں بیگ لوٹی۔ جی۔ اگر تو ایمپٹی چینل ءَ کائے گوشے رابعہ بلوچ پروموٹ بکنا انا۔ گڑا من مطلب ایمپٹی چینل، تی چینل سر اگر پنچ ویڈیو بھی مانا نا، من مطلب من وتی بلوچ جنکاں نا جستی پروموٹ کنگ لوٹاں، من وتی ذریعے چہ من اے کنگ لوٹاں کہ منی جو ہرچ بلوچ جنکی جو استی اگر دنا درائے کت نہ کن، گڑا اگر یوٹیوب سر اگر وتی دیما بھی پیش داشت نہ کن، گڑا کم و باز وتی ولاگنگ بکنتی۔ اگر منی جو استی اے چیزیں تو وتی بلوچ جنکاں نا باز زیادہ جو استی سپورٹ ہے، کیونکہ من اے چیزیں من ترا گونا کہ من یک انچی فیملی چی بلونگ کنا کہ اودا تو زالبول مطلب تو بگا ایگزسٹ ہی نہ کا، مطلب آئیے کوئی، مطلب کوئی من ترا چی بگوشاں کہ ویلیو ہی نہیں۔ من انچی فیملی چی بلونگ کتا، من وتی ماما سائیڈ چی ابرے، وتی پتا سائیڈ میں ظاہر انچو اٹیچ نہ بیتگا وتی بچپنا چی، تو وتی مات سائیڈ چی اٹیچ بیتگا۔ تو میں یہ چیز بات دیتا کہ جنک کنا تو کوئی ویلیو ہی نہیں، جنک کنا کوئی مطلب حیثیت ہی نہیں۔ آئی نا وتی یک دنیا ہی بنائینتا جو شریعت تو کو بھی نہیں، جو قانون تو کو بھی نہیں، وتی یک مینٹل دنیا کہ جنک مطلب جنک گرلز مینز نو نتھنگ۔ یک لوگ، بس لوگ یک فرد ہے، بس انچوشی چلے گئی، نہ یہ رو شر گد دے گی، نہ یہ رو وانینگی، نہ یہ رو ہچ بھی نہ دے گی۔ تو من وتی آئی این چیز جنک نا پروموٹ کرن لوٹا۔ من اے چیز جب وتی ویڈیو انسٹاگرام سر بنائنا نا، من مردمان پیش دارن لوٹا کہ جنک کسی چی زالبول کم نہیں، بلوچ زالبول کسی چی کم نہیں۔ ہر چیز تو کو دیمے، اگر کسی منا گندی موٹیویٹ بھی کہ من جب ہرچ ڈول وتی ویڈیو بنائنگے، منی ویڈیو نا اگر شما چارے باز نیچرل ہے۔ من وداؤٹ میک اپ بنائنا، منی باز زیادہ، من تو شروع جب بنائنگا بیتگا، منی ایکسیڈنٹ بیتگ، تو منی دیمے چار دتان پرشتگ میک اپ ٹیوٹوریل بھی دے۔ میک اپ ٹیوٹوریل باز کم منی کلا، من یک دو داتا بھی نا۔ ما دیتا کچھ تو میک اپ ٹیوٹوریل بھی داتا، نہیں منی یاد آئے گئے۔ کم من میک اپ بنا، کم ٹنٹ ایجاد، گلاس ایجاد، مطلب من گوشاں شروع جب من ویڈیو بنائینگ کپتگا، من و انچو مطلب مردمان پیش دارن لوٹا کہ کس کسی چی کم نہیں، کس زالبول اے کمپلیکس تو کو مبی کہ منی کرا شری کیمرہ نہیں، منی لوگ شر نہیں، منی لوگ تو کئی سیٹنگ شر نہیں، ما دنا روگ نہ کنی، میں چول شر نہیں۔ من گوشاں کہ شروع جب من بنائینگا بیتگا، منی وہ دیمے دتان نہ بیتگا، منی ایکسیڈنٹ بیتا بیتا۔ من آئی توکو وتی ویڈیو بنائینگا بیتگا، کیونکہ من گوشاں کہ ما ہرچ ڈول ہستے تو ہستے نا۔ شما کسی چی کم نے، شما سجنا اللہ باز پرفیکٹ بنائینتا۔ بالکل۔ اللہ تعالی ذاتا ہر چیزے باز پرفیکٹ بنائینتا، بلوچ زالبول یا دنیا کوئی بھی جنے کہ اچے تو کم نہیں۔ شما ہر چیز شما کرا ہستے، شما دیما در بیایتا۔ اور ما مات پتا نا بھی گوشگ لوٹاں اے پلیٹ فارم ذریعے کہ پلیز وتی جنکانا سپورٹ بکنے تا، وتی جنکانا دوست بدارے تا کہ مئے جنک ایک وشی چیزے پلے، یک بالکل پلے نیانی پلے مانندی۔ شما شر مطلب ہمیں وتی عزت دائرہ توکا، وتی بلوچ قوم نام دیما ببرے تا، وتی عزت دائرہ توکا، وتی بلوچ جنکانا جو ہستے چیزانا توکا سپورٹ بکنے تا۔ آئینا جو ہستے مطلب اوکے مات پہ روکا، شری چیز، شری ہبرے واسطہ روکا اور روکگ بھی لوٹی۔ لیکن من وتی پلیٹ فارم سرے مردمان اے مطلب پیزانی کوشش کناں کہ شمے کرا ہر چی ہستے، اللہ شکر ہے، اور اشی تو شمارا کمپلیکس میں کی ضرورت نہیں۔ بالکل۔ ہر چیزے ہستے جو ہے سو ہے نا، ہر چیزے تک اللہ تعالی داتا، انچو داتا کہ بس صحیح ہے۔ شمارا اگر کسی ولاگنگ کرنے لوٹی، مردمانی دماغ تو یہ بھی کہے کہ مئے چل شر نہیں، مئے چل ایران شر نہیں۔ اور یہ چیز منی لوگوں نے دماغ تو بھی اتکا بیتا ہے۔ رابعہ، ماما گوشی، ارے رابعہ، یہ مسالہ ڈبہ چو میری اٹائے نے نا، موشے، گوشی ایڈٹ بکنے نا، ما کوئی ایڈٹ نہ کرنا۔ موشے، اما بس صحیح ہے نا، درستانی لوگوں تو مسالہ ڈبہ کمو میم بھی پیا، کمو چل پینٹنگ بھی درد کبھی۔ جو چیز نیچرل یا نیچرل ہے نا، منی تو کوئی چیز پرسنلی مانے۔ من ایک نیچرل والا مردم نا، تو مطلب جو ہر چیز من بنائینگا بھی بالکل نیچرلی بنائے نا کہ بس، اور من دیگه مردم بھی ہمیں پروموٹ کرنے لوٹا کہ بالکل بھی اگر کسی ولاگنگ کرنے لوٹی، ٹینشن مزیری کہ منی کرا شری کیمرہ نہیں، شری گد نہیں، شری میک اپ نہیں، شری روگے جاگہ نہیں، ہر ڈول شمارا بنائینگی بنائے ہما مردمارا چارگی بھئی ہاتی ڈریسنگ، ہاتی جو استی کیمرہ نچاری، ہاتی گپاں اش کنگ لوٹی، ہاتی جند چارگ لوٹی۔ مردم تے گپاں اش کنگ لوٹا نا کہ تو چو ہستے، تو چے کنگے، ہر چی ترا دوست دارنگی بھی ترا اما وے تو ہستے، اما ڈول ترا دوست داری نہیں۔ اگر تی چیزیں تے کرے نہیں، نہیں تو ترا پزور جیسے کنگے کہ ما یہ رب وترا مطلب لاتے بلکہ وتی ماتے کو میں ضد بھی کرنتے کہ بھئی اما میں کرے یہ چیز نہیں، ولاگنگ کے واسطہ آ چیز نہیں۔ ہر چیز تے کرا ہستے، بس ہمائی ڈول تی ولاگنگ شروع بکنے تا، وتی لائف اگر ولاگنگ بھی کنگ نہ لوٹے تا، دیگه چیزیں بکنے تا، بوانے تا، ایجوکیشن وتی دیم ببرے تا کہ میں بلوچ قوم باز دیم برو، ہر مطلب چیزی تو کنگ لوٹی جنک کرا نا، انچو نندگ نہ لوٹی۔ اگر شما وانتا، گڑا دگہ چہ نا وتی ایریا کوئی کسانیں کسانیں اسکولانی توکا کمو ٹیچنگ ہی بکنے تا، تاکہ بلوچ قوم جنک کمو دیم برو، کمو دیم۔ اور الحمدللہ نی وہ پہلے چی بلوچ میں جنک باز دیم درد کگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، مطلب اگر ما وتی مات پتانی ٹائم چاری، پدا وتی والا جنریشن چاری باز فرق ہے۔ بالکل۔ انی میں جنک ماشاءاللہ پائلٹ بھی ہستاں، کیبن کرو بھی ہستاں، ڈاکٹرز بھی ہستاں، انجینئر بھی ہستاں۔ کجام فیلڈ توکا میں جنک نہیں، یعنی الحمدللہ دنیا درو جاگہ توکا پہلتگا۔ یوٹیوب پلیٹ فارم سرا بھی پہلا کم یک دو بیتگا، نی ماشاءاللہ بڈے درد کگا۔ انی وہ بہت زیادہ پہلتگا۔ کہ ہمک مردم چارانا درائے گیا نا، کہ مردم یک اسٹیپ چست بکا، ما شما پشتا پیدا کے۔ ہاں، مردم یک اسٹیپ، ما ہمیں گوشا کہ ہرچ مردم من کدی بھی منی تو مطلب پیڈ پروموشنز بھی نہیں، منی بلوچ جنکانی واسطہ من ہرچ ٹیم یا من پروموشن آنی واسطہ گوشا انسٹاگرام سر بھی ڈی ایم کنا، پرسنلی بھی من جاگہ یا ملنا، من انوائٹ بھی کنا، من ریڈی ہاں۔ موشا کہ منی قوم جنک باز دیم برو، بلوچانی نام باز زیادہ روشن بھی، مردم موشا اے بلوچ قوم جنک کہ اے پاکستان سے نام چو روشن کوتے، گجا چے گجا درد کا پاکستان توکا۔ اے چیز ما لوٹا کہ بلوچ جنک مطلب مردم موشا آ فلاں جنک کہ اے بلوچ جنک کہ پاکستان چی بلانگ کا، ایشی مطلب انچو ما لوٹا کہ میں جنک دیما برو۔ اور الحمدللہ انی میں اے وقت توکا من ترا ہمیں گوشے اے جنریشن باز پہلے چی دیما شتا، ایجوکیشن توکا بھی باز زیادہ پہلتا، ہر ٹیلنٹ وہ میں، ٹیلنٹ تو میں قوم تو کمی گجے۔ مارا ٹیلنٹ ہر چیز سرے رسی۔ ہاں، انی کیفے بچا، کیفے خلیل، ماشاءاللہ، ماشاءاللہ، گجا چی میں لیاری چی درد کا۔ دگہ بھی بازی انچی مردم میں ٹیلنٹ پرے، لیاڑی مئے ٹیلنٹ پرے۔ ادا مزنیں مزنیں ترا باکسر رسنتے، ادا مزنیں مزنیں فٹبالر رسنتے، ادا فلم میکر ہستاں، سنگر ہستاں، سنگر ہستاں۔ موشی ترا ہرچ انڈسٹری لوٹی تو برو لیاری ءَ ترا رسی۔ لیاری ءَ گجام ٹیلنٹ نہیں بھئی، مو گوشاں کراچی بغیر لیاری انکمپلیٹ ہے۔ موشی کہ لیاری ءِ شیک والا بھی مشہور ہے۔ ہاں، شیک والا۔ ابھی تو پتا بائیک تو شیکے سرا اتکے۔ ابھی تو پیسرا بائیک، منی شوت بات کر رہی ہے، بعد تو شیکے سرا اتکے۔ بس ہمیشہ نا، چیزے کمی ہے۔ بالکل۔ لیاری تو ایک ٹیلنٹ ہے، ٹیلنٹ ہے، مطلب جرے ہے، ادھر بالکل۔ کشے کشے ٹیلنٹ ہے۔ بس ایشانا پروموٹ کنوک کس نہیں۔ اور یہ وتی لوگن چی بھی پروموٹ، ایشانا پرمیشن نہ ملی۔ اور زیادہ ایشانا یہ پروموٹ انو بیم بھی نہ۔ کہ لیاری مردم یا بلوچستان مردم جو استی وت وتی کمک بوہگیاں، وت ما وت جو استی مزے مزے فیسٹیولز کنگیاں تاکہ مئے وتی بلوچ راج قوم دیما بیتی۔ بلوچ راج قوم جو استی ایشی ورنا، ایشی نودربر، ایشی زالبول جو استی دیما در بیایاں۔ ہنو اگر ما فلم میکنگ کے حوالے چہ بچاریں کہ زالبول بھی فلم میکرز جو استی ہستاں، وشی وشی فلم جوڑ کنگیاں اور جو استی فوٹوگرافر بھی ہستاں، چونی وشی وشی پکچرز بنینا، موشے سنگر بھی ہستی۔ تو کراچی جو استی دمگ لیاریا، تو ادا برو یک لوگے تو دستک بے ترا یک سنگرے ملی، یک ترا یک فٹبالرے درائے۔ ہمیں اور لیاری تو کا مطلب یکجہتی بھی بازے۔ بالکل۔ اگر مطلب اللہ مکا کسی لوگا، کسی وفات بیتا تو یقین کنا اب پوری گلی تو کا کس سیرانا نہ رو، اب پوری گلی تو کا کس، بالکل۔ مطلب ہائی والیوم تو کا نہ کا، انچو یک دگرے ریسپیکٹ استی، انچو دوستی استی لیاری تو کا۔ موشے کہ ہی چیز درسی برجا بوہگ لوٹی، یو کا نہ لیاری، من گوشاں کہ ما سرجمیں بلوچ قوم ہمے وڑا یکمشت بہ بی اور جو استی وتی راج قوم ءِ واسطہ کار بکنی۔ گلیں چاروکاں، نوں وہد بیت یک ونڈوی بریکے، بریکے زوری، بریک ءَ بعد وتی مراگش ءَ برجا کنیں۔ وش اتک منی وشی وشی گلیں چاروکاں، شمارا یک رندی پدا وش اتک کنگے شمے وتی دوستانکی مراگش وشی سہباں۔ ہنچو کہ ما زاناں کہ شما بھی باز جو استی مئے مراگش انجوائے کنگے اور منا باز شر لگگے۔ اور جو استی کہ مئے مراگش توکا جو استی رابعہ، صابرہ گوشی۔ صابرہ رابعہ، رابعہ بلوچ صبرو۔ بلکہ تی گوارے نام صابرہ ہے۔ اے نا، رابعہ بلوچ صبرو منی سر نیمی۔ میں گندہ ما کنفیوز ہے کیا۔ رابعہ بلوچ مراگش توکا اتکا اور ما بریک کے ٹائم بھی شما بریک زو، بلے شما چارگا بیتگے دگہ چیز اور ما ادا جو استی رابعہ بلوچ ما گپ کنگا بیتگا۔ باز نیچر، باز شری اور منا انچو لگی کہ لہتے مردم انت کہ یک بناوٹی چیزے بیتی نا، نو ماشاءاللہ باز نیچرلی اور ہنچو وتی کانٹینٹ ءِ حوالے ءَ چی گپ کنگیا۔ اور ما گوشاں کہ کمو مئے اشی وانگ و زانگ ءِ نیمگا پدا بیائیں اور ما جست بکنیں کہ اشیا کجا چی ونتا، اسکولنگ چون کتا، آئی ءِ بعد جو استی اشیا سوشولوجی فیلڈ پرچا زرتا۔ تو منا تی اسکولنگ ءِ حوالے ءَ چی بگو۔ اسکول جو استی من سینٹ لارنس ءَ چی ونتا۔ تو مطلب من کسان بیتگا، سینٹ لارنس ءَ چی ونگا بیتگا۔ لیکن آئی رند گڑا جب من 4 ٹو 5 کلاس، 5 کلاس تک اتکا، گڑا من آئی رند کوئی پرسنل فیملی ریزن ءِ وجہ چی من اسکول منا یل دیگ پڑت۔ گڑا پدا آئی رند جو استی من اتکا سٹی گرامر اسکول ءَ چی ما وتی میٹرک کمپلیٹ کو۔ گڑا ہمدا کراچی چی لیاری ءَ چی ما کراچی کالج جو سول ہاسپٹل ءِ کرے، ہم سیم ایئر ما بھی ہمودا ونتا۔ سیریسلی؟ کجام سنا؟ ما بیتگاں 2016 اودا بیتگاں۔ من بیتگاں 2014۔ ما 2016۔ 2014 بیتگاں ما۔ انا 16، 17 ہمیں جو چندی گڑھ روڈ کے لائنی۔ 16 چو ہلاس بیتا، من 2017 ایڈمیشن زرتا۔ ہاں، من 2014 چی کتا۔ سول ہاسپٹل من باز وتی کالج چندی گڑھ روڈ، چندی گڑھ روڈ۔ چاند بی بی روڈ، چاند بی بی روڈ، چندی گڑھ ہے نا، چاند بی بی روڈ۔ چندی گڑھ روڈ میں کیفے بوگی ہے۔ باز وشی کالج ہے، باز اللہ، میں دونوں کالج بھی بچا یک درت۔ مردم بار بار چو کالج کسانے والے واسطے ہر چی وشی۔ اچھا، آئی سجنا چی وشی جگہ کینٹین بیتا۔ چنچکے بلائیں وشی کینٹین، بلے زیادہ تر ٹائم کینٹین ءَ گوستا بیتا۔ ما کلاس والا باز کما اویلیبل بیتگا۔ پدا ما وتی چے ونتا، کامرس ونتا؟ آ، کامرس ونتا۔ آ، کامرس۔ کیونکہ پدا منا، اچھا، تو گوشے کہ سوشیولوجی توکا من چیت کا، منا انٹرسٹ بیتا سوشیولوجی توکا نا۔ اچھا۔ منا دلچسپی بیتا۔ تو ویسے من انچو وانگ والا پرسن ہی نہ، لیکن وانگ بھی ضروری ہے نا۔ بالکل۔ ما اشتا کہ اے بھی نہ کہ مردم نے بالکل بھی موانی، من مطلب انچو انچی چکی بیتگاں کہ وانگا چہ تچگ والا، کلاس بنک کنگ والا۔ ہمیشہ کینٹین بیتگے۔ آؤ۔ کینٹین رول وش بیتا نا۔ باز وش بیتا یار، آئیے۔ آنٹی، تئی ٹائم بیتا۔ من مائیگا چشیک نی رول۔ تئی ٹائم بیتا، آنٹی ایک چھولے پلاؤ بھی واک ہوتا، چھولے بریانی۔ آؤ، آنٹی بیتا نا؟ آنٹی بیتا، آنٹی واک ہوتا، سک وش بیتا گشی۔ مطلب، ہما ٹائم 2014 گپے گڑا یہ بزگا 30 روپی بھی کافی بڈی داتا، آنٹی وہ بس 30 روپی، 40 روپی نا مارا 50 داتی۔ مطلب، مالا داتی کہ اب تو گڑا 2016 شتے کہ نا، مہنگائی بران کتا نا۔ تئی ٹائم مہنگائی برے تو۔ 50، 60 ہمیچو کہ پلیٹ بیتا بنیتگی داتگی آؤ۔ ہمیں دو جنین بیتگا، دو بیتگا، آؤ، آنٹی یک بیتگا۔ دگہ کسانی بچکی گون بیتگی۔ آؤ، گڑا ما ہمدا چی، مطلب، وتی کالج کو سک وشی دوری بیتا کالج۔ اسپیتی کینٹین، اسپیتی ماربل، اسپیتی ماربل بیتا۔ صاف، صاف بیتا ایشی نا۔ سائیڈ ہم اسپیتی، اسپیتی بنیتگا بیتگا نندگے بھی نا۔ سک صاف، سک وش بیتا۔ ما ہرچی ءَ را گوشتگ کہ شما کلی مئے کالج ءِ کینٹین ءَ بچارے۔ کینٹین، ما گوشتگ من نیم روچ تو کینٹین ءَ تو گپتا، کلاس منی درو بنک بیتگا، پدا بیگہ شتا ہمے ٹیوشن ءَ چی نوٹس بنائینتا، نوٹس گپتا، کیونکہ کلاس آنی تو ما اویلیبل نہ بیتگی، جالا گراؤنڈ، لیکن وش بیتا اور باز مطلب کالج لائف بیسٹ لائف ہی بیتا نا۔ اسکول لائف من انگا انچو وش نہ بیتا، من تو کالج لائف باز وش بیتا کہ میں کالج واقعی باز وش بیتا۔ جو درچک بیتا، گیش درچکانی چیرا ما اتکگا نشتگا۔ ہمنے کینٹین کدی کدی پروگرام بھی بیتا آڈیٹوریم ءَ۔ آؤ، لیکن منی ٹائم ءَ نہ بیتا پروگرام۔ شمے ٹائم ءَ پروگرام نہ کتگے؟ مئے ٹائم ءَ پروگرام بھی بیتا آڈیٹوریم ءَ۔ منی ٹائم ءَ پروگرام نہ بیتا۔ منا جہاں تک یاد کا پروگرام نہ بیتگا منی ٹائم ءَ نا۔ انا مئے ٹائم ءَ بیتا کلچر ڈے وغیرہ سیلیبریٹ کلچر ڈے وغیرہ یہ بیتگا جو اشتو کا من مس بیتگا۔ منی کلا ٹائم ءَ ما عمان ءَ بیتگا۔ اچھا۔ وہ یہ چیز منی جو استی مس بیتگا، لیکن اشی کہ وشی لائف ہی بیتا، کالج لائف ہی باز وش بیتا۔ من کالج وتی انچو میں انجوائے نہ کتا کالج ءَ، من گوشے کہ من کلی یک ایئر فرسٹ ایئر ءَ شتا کالج ءَ، سیکنڈ ایئر ءَ من 4 ماہ بعد شتگا نا۔ نو گڑا ویسے ٹیچر ءَ یاد بھی کہ ہر مردمی فرسٹ، پہلا نندی اور کدی کدی ٹیچر شتا اٹینڈنس گرگا۔ نو میں شتا، نو کہ ایڈمیشن ءِ زورگا پدا فارم وغیرہ فل کنگی نا سیکنڈ ایئر ءِ واسطہ۔ نو میں شتا۔ باقاعدہ ٹیچر منی گوش تاب دا۔ ہاں۔ کہاں وہ لڑکی؟ نی میں سوچا، سیکنڈ ایئر میں بھی آنا پڑتا ہے، ہمارے تو سینئر نہیں ہے، کہا کہ اب آنا پڑے گا۔ کب سے آؤ گے؟ کل سے۔ وش بیتا یہ کالج باز زیادہ۔ اسے بس اسے کہ جب میں فارم ءِ واسطہ اشتادگا بیتگا نا تو ابھی گھر میں روچ لائن باز بیتگا۔ کہ شمے بورڈ پیپر کجا بیتگا؟ میں بیتگا اردو کالج نے، ہمیں اردو بازار ءِ سر، ہمیں وشی نام انت، گرلز کالج نے بھی وومن کالج، تئی ورڈ بھی ہم نے بیتگا۔ لیکن یک پیپر منی کپتا بیتا لیاڑی آئی وشی، ہمیں کھارا دار کپا، یہ میں نام شمشتگا یک کالج۔ پیپر یا ادھر چیا؟ اصل میں سپلیت کبیتا نا۔ اے آواز چو جال شو۔ سپلیت کبیتا۔ اور اردو تو کا۔ منی اردو باز ویک ای، باز من نزاناں، من وتی اردو چو پاس اردو تو کا سپلیت کا؟ اردو تو کا سپلیت کا۔ منی اردو باز خراب ہے، باز زیادہ۔ من نی وتی منی ولاگنگ شروع کر تو اردو تو کا من چو آئی تو کا خبر کرنی کہ درو با کندا رندا کایا۔ رابعہ چو اتنا چو خوش کے مجھے بلے۔ یہ منی اردو باز خراب ہے۔ منی اردو باز زیادہ، مطلب اردو تو کا من باز زیادہ ویک ہم۔ تو اردو تو کا یک دفعہ نہیں کا بلکہ دو دفعہ اتکا۔ دومی دفعہ ما روگے وتی فرینڈ کو ما لیٹ بیتگا نی رسگا نا کالج۔ اتفاق دومی دفعہ میں ہمیں سیم کالج کپتا۔ نی گیٹ بند بیتا، چوکیدار شے، یہ تو وہی ہے، پچھلے سال بھی ہے، دوسری دفعہ آ رہی، آنے دو، آنے دو۔ یہ دوسری دفعہ سپلی دینے آ رہی ہے۔ واللہ شرم نہیں آ رہی۔ دو دفعہ۔ دو دفعہ اردو تو بیتا۔ راز پاش بہ گیا مرچی۔ من کو زیادہ آنسٹ، آنسٹ ہبر کر رہا، بچہ دو وتی ہبر بھی کشے گیا۔ لیکن اب اتکا تو اتکا نہیں چے کنا۔ لیکن تو چی اردو پیپر آ؟ یقین بکا بڑی چی لیکن تو من وت بھی نظر، مطلب من چیٹنگ کتا؟ چیٹنگ نہ کتا، چیٹنگ ترسو کیا؟ چیٹنگ والا پرسن ہی نہ بیتگا۔ من ہرچی جو شعر و شاعری یاد کت کو شتگا نا، من آ بھی شمشتگا۔ پیپر من دیما اتکا، من شمشتگا، من پیپر تو چی لکھی۔ مطلب من یاد میر نبی۔ تقی میر مرزا اے میر غالب۔ تقی میر مشت اللہ، اے میر تقی میر کیا پیدا کتا؟ اے کجا چی اتکا؟ اے چیا منی لائف توکا اتکا؟ اے غالب منی زندگی توکا چیا تو اللہ را دات؟ منا اصل وش نہ بیتا، اصل منا وش نہ بیتا۔ ایون من انی تو بگو اگر تو من اردو توکا چیزے لکھگا بھی گوشے، من باز مشکل منی واسطہ۔ انچو مطلب نی وہ تو شمش نی منی اردو باز مشکل۔ ریڈنگ میں بئی نا۔ ہاں، چو ریڈنگ وغیرہ بھی، بلے ایشی کہ من بھاری چی ہے، منی اردو باز ویک ہے۔ گلے چاروکا، من چارے ایشی توکا اردو لکھتا۔ لکھتا؟ آ، اردو لکھتا۔ اے نہیں، بلوچی لکھتا۔ ہمائی، ہما اردو والے چیزیں نا، ما آئیے طرح کارا دیا۔ او بچا۔ تو آیا مرچی من اردو ریڈنگ کا ٹیسٹ ہے۔ بگو۔ اے باز آسانی۔ ایشی اے والے یا، شرے؟ او دے۔ اوکے۔ اللہ منی عزت حفاظت بکا وش نہیں۔ نہیں، کم آسانی نا۔ ہاں، ما آسانی نکشتہ داتا۔ ناریل کا گرم پانی کسی کی بھی زندگی بچا سکتا ہے۔ ناریل کا گرم پانی صرف کینسر کے خلیوں کو مارتا ہے۔ ایک کپ میں تین سے چار باریک ناریل کے ٹکڑے، اے باری چی لکھتا؟ فلیکس بلوچی کاٹ وانے؟ لے، ہاں؟ بلوچی وانے؟ او بیا۔ چونا بیا۔ بلوچی بھی بڑا مشکل ہے، بی بی، گوجی بلوچی۔ بلوچی وشتی میگزین میں مرچی داتا۔ نو میں چارگے ٹیسٹ زیری دے تر بلوچی کشا دے۔ او دے۔ تو مارا منی مات گوشی شر من ٹیسٹ زرت نہ کو، شر ہمایا زوش ٹیسٹ رو۔ منی مات بیسیکلی اسکول فیلڈ تو کہ نا، آ منی بیچلر تو انگلش کریکشن کشی۔ انگلش تو بلا دے، مطلب انگلش نہ دیا۔ اے نا انگلش بے دے۔ اے نا تو انگلش بلا دے، مطلب انگلش نہ دیا۔ بلوچی بھی پتہ ہے بلا۔ نہیں دے۔ Okay, okay. ایشی۔ نوک و آہوکی واد۔ تو یقین بکن، ما بلوچی وانگ و لکھگ وش نیوز ءَ چہ سکتا۔ ہاؤ۔ ہاؤ۔ مانی حتی ساری در چی گو؟ من گو، ہما تی بلوچی باز مشکل والے۔ اے درو وش نیوز ءِ بدولت کہ ما سکتا گائے۔ جال والے گوشی برز والے؟ نوک و آہوکی واد۔ نوک و آہوک وہد، وہد پاسو منی گوما تو بچے، یہ وہ اصل بھی نہ بے گئی۔ ایچی تو ایچو زبر و زیر مارا۔ انگا اردو گورا بھی موانت۔ ودا پاسے بلوچی تی، بلوچی آسانی بدل موان بیت۔ نہ، استا ہمیں اردو الفاظ نہ۔ الفاظ اردو ہے، الفاظ اردو ہے۔ نوکی درے بن گیچت بے تو پخی بڑی چی لکھتا بنا زانا۔ یار، باز مشکل ہے۔ ایشی شتر کو اردو وانا۔ ماسٹرز کمپلیٹ بو؟ آؤ۔ نی تو بلوچی وا۔ تو لائک بلوچی وانگ لوٹی نا، من بھی ہمیں سوچ گا۔ بالکل۔ وانا شوق بھی باز استی۔ آؤ، نو تو بلوچی وان۔ چیئے کہ میں ترے یار، اے ریڈنگ تو واسے اے ریڈنگ دا وش نیوز اچ کے اتکی کے سکے دی شروع چی طرح زانتے ایشی ریڈنگ۔ ایشی ریڈنگ میں دات کگا من نہ زانتا۔ دات کگا نہ زانتا نا؟ نہ زانتا۔ بس گورا من ایمبیرس بیگ نہ لوٹی کہ من بھی دات کگا نہ زانیا۔ بلے منی تو یہ چیز بوتا کہ پدا نا منی یک لجی بیت نا، یک مردم تو کہہ کہ من وتی زبان نہ زاناں۔ من انی بہ گئی۔ ہمائی لج تو انی منی توکا مان کتا نا۔ بالکل مان کتا، اور یہ شری چیزے کہ مارا یہ چیز بوا منا وانگ لوٹی انی بلوچی۔ منا من ضرور وانا اور منا نا، اچھا، من ہمیشہ یک خبر سوچا، تو کراچی یونیورسٹی ءَ چی تو شین کتا نا؟ ہاں، اگر ایشی توکا بلوچی سبجیکٹ ہستی شنی کرا؟ کراچی یونیورسٹی ءَ لٹریچر، بلوچی لٹریچر اتکا۔ ہاں، گڑا انیش من ضرور بازی ہنچیں من گوشاں کہ تو یوٹیوب جستے کارمرز کنیں، یوٹیوب ءَ ولاگنگ وغیرہ کنیں۔ یوٹیوب ءَ ہنچیں بازی چینل ہستا جو بلوچی سوچ دے مردم ءَ۔ ہاں۔ کہ بلوچی چی پیم لکھگ بئی۔ اچھا، من ہمیشہ منی توکا دماغ ءَ کوشچن ہستے کہ بلوچی الف بے ہمیشہ جو میں اردو والا الف بے؟ الف بے ہمیشہ۔ یہ شے پروناؤنسیشن ہمیشہ؟ درو سب کچھ ہمیشی۔ لکھی کو زبر زیری۔ بھائی، نی ما چہ یک تر چیزے گوشاں نا۔ نی ما گوشاں مے، اردو اتکا مے لکھگ بئی نا۔ ہاں۔ نی ما لکھی ہمزہ اور ہمزہ سر زبرے پر کنی یا زیرے پر کنی۔ شری؟ ہاں۔ نی لاتے لاتے یک انچیں الفاظ ہمیشہ کہ اما گار با باقی یک پیمی، لکھگ یک پیم بئی۔ کیونکہ میں یک مردمی گوشگا تھا کہ بلوچی توکا پے نی فے استی۔ جیسے اے پیمی چیز بئی آؤ۔ فین، ماشاء جیسے فین، جیسے پین۔ خے۔ ہاں۔ خے، جیسے خبر بئیتے نا، موشی خبر۔ ہاں۔ خراب۔ ہاں۔ اے پیمی چیزا۔ پروناؤنسیشن کمو ڈفرنٹ تھی۔ جیسے نا، اے پے چی، پے چی، فے چی کچھ انتی۔ مطلب فین اے موشی پین۔ آؤ۔ فے ہما پھے گوشی نا، پمشکا کہ اگا یک بلوچی اردو ءِ تا گپ جنا گوشی، ڈائریکٹ مردم گوشی، آپ بلوچ ہیں؟ مارا وہ ڈائریکٹ مردم گوشنتی کہ آپ بلوچ ہیں۔ اللہ شکر ایں، منا انگا نہ گوشتا کسی ءَ۔ بلے ما گوشاں منا بگوشاں۔ آ، منا تو گوشاں، بگوشاں، کسی نہ گوشاں، بگوشاں۔ میں پہلے میں بلوچ ہوں۔ کیونکہ منا باز الحمدللہ، مطلب، اللہ کا پچ گوشے، اللہ احسان ہے کہ میں بلوچ جنکی ہوں۔ کدی کدی انچو بئی نا کہ کالج آخری یک دیگہ یک طرح بلوچ دزگوارے ملت، تو آئی ما گپ جتا۔ نوں درساں گوشتا، آپ بلوچ ہیں؟ اب بورڈ لگا کے گھوموں۔ منی اے چیز تو منی گوما بھی بیتا بائی فیس نا۔ من گوشتے کہ تو بلوچ ہے، تو ابر کو تو گورا زانتے کہ گوشتے کہ آؤ بلوچ ہے۔ اوکے، تو دیگی منو انچی کالج اچی ونتے کہ درو گیشتر بلوچی بیتگا۔ کراچی ہے؟ امی جو چند منی ٹیم بلوچ نہ بیتگا۔ منی وہ درو بلوچ بیتگا۔ منی وتی پورے میتگ داخلہ کرتا۔ اور منی مطلب گیشتر ہمیں میتگی ہی بیتگا، ہمدا تو نشتگے نا، نام نہ گوشا۔ درو، مطلب چیا گوشا بلے جاگہ وش بی۔ ہمیشکا وش بی کہ منی درو سیلی ہمدا نشتگا۔ منی کالج جب من گپتگا درو ہمدا چی بیتگا۔ تو درو بلوچ بیتگا، درو زیادہ بلوچ۔ اور میں چی بیتا، کوئی بھی نوکی اسٹوڈنٹ اتکا نا، میں یہ رنچوی نشتا، مجھے پہلے توار کشی انٹرویو کنے وہ۔ مطلب شما اوگدے لالا والے تھے۔ ایگزیکٹلی۔ گوشتے شے انچو پترگا رہے، شے پیسرا شے انٹرویو کتا۔ چی ونتا، گجا چی اتکگے، وتی پہلا مارک شیٹ پیش دارے میٹرک ہے۔ انچو آ چکے تام بجنے کے کشتا۔ کدی کدی مارے تو سوا سیری بھی درتکا۔ گڑا آ میں پشتا کپتا، وہ تھکے گار بیتگے۔ کدی کدی انچو بھی مارے ملے تکا۔ ہے نا، منی ٹیم ءَ جو استی، منی کالج ءَ، اگاں ما بلوچ ءَ بچاری، سئے بیتگی منی کلاس ءَ بس، یوکا سئے۔ لٹرلی۔ صرف یوکا سئے۔ یقین ابھی یکے ہتکائی نا، یکے ہتکائی نا، ہو یکے منی وتی جو استی میتگے جنکی بیتا۔ اور تو یکی پتہ ہے ترے میں جو استی جو کالج ءَ بلوچ جنک بیتگا، ہمیں کالج ءَ چہ ما ونتا، ایشی ای بھی دگہ جنک بھی یوٹیوب پلیٹ فارم سر استا۔ بیتا اور ما گوشاں کہ بازی گپ بیتا، ما مائی، سیک، لیاری سیک، کالج ءِ جو استی ورگ، ای چنا والا پلاؤ درو یاد کتا، بلے منا باز شر لگے تو میں مراگش ءِ توکا اتکے، چہ میں مراگش ءِ ٹیم ختم بیت اور من لوٹاں کہ تو پدا بیا۔ اور جب تو کائے میں ترا پدا بلوچی ریڈنگ کنی، نہ گڑا تو سکھ بیا۔ اے دفعہ میں سکھاں کایا۔ مطلب، اے میں ٹو بی کنٹینیوڈ ہے۔ اے مارننگ شو میں انشاءاللہ میں ٹو بی کنٹینیوڈ ہے، کیونکہ دوبارہ جب میں کایا، اور انشاءاللہ میں پورا سکھاں کایا۔ بالکل سکھ بیا، اور جب تو شے سکھے تو من میں کانٹیکٹ بکا کہ میں سکھے تو نہیں، میں توار کا۔ انشاءاللہ ضرور۔ توکا دومی مراگش بیتی، آئیے توکا جو اسے ما بلوچی زبان کوئز بھی کنی۔ اور بازی ایکٹیویٹی وغیرہ بیتی جو استی رابعہ بلوچ گوما منی اور منا باز شر لگے۔ باز باز منت وار۔ منت وار تئی باز باز۔ گلے چاروکاں، مئے مراگش واد ہلاس بوتا، ما بس وتی مراگش گڈ سرا ہمے گوشگ لوٹاں کہ دنیا باز رنگین ہے، باز خوبصورتی، او ای دنیا فانی ہی بھی، مئے چیزا بھی بچاری۔ اے دنیا بعد جو مئے حقیقی دنیا ہے، آئیے بھی بنداتی اور حقیقی دنیا جب مروئی گڑا مارا جواب بھی دے گی وتی۔ اور مارا بازیں چیزانی جست بیتی، آئیے توکا چیز یک جستے ہی بھی بئی کہ تئی وجہ چی یک مردمی چما چی ہرس در اتکا۔ تو یک مردمی منی بنینتگیں، اللہ پاک دست کشی منی بنینتگیں مخلوق کی تو آئیے باروا پرچہ ہی پیمے گپ کتا۔ درست مردم خوبصورت ہیں، اگر یک مردمی وتی جو ہستی ہرچ پیم ہائی، آئی ہما ویٹے، آئی ویٹ کم میں بازی، آئی فیس اسٹرکچر چوشی چوشی، اگر آ وت خوشی اور وتی لائف انجوائے کنگے، وتی چاگرد دیما برگے، گڑا شمارا بھی آئی چی مسئلہ بوہگ نہ لوٹی۔ شما باقاعدہ یہ دلبڈی بکنتا، ہم ما زانا کہ شما جستی رابعہ بلوچ میں مراگش تکا شی باز دلبڈی کنتا، شی ولاگس وغیرہ چارتا اور شر بازی مہر دیتا۔ بلوچ فیملی سر بیاتا۔ ہوسٹ ءَ اجازت۔ انچو جستی مراگش بندات دعانگو کو، انچو مراگش دعانگو ہلاس ہم کنی۔ و شبات خوش وش گرنچ بات۔ السلام علیکم، اللہ نگہبان، اللہ میارے۔